نئون نياپو ۾ اسان جو ورثو اسان جي سڃاڻپ ڏڻ وار جي ٽين ڪڙي سان مان بينا شرنگي اوهان جي خدمت ۾ حاضر آهيان. ٽيجڙي جو ورت رکي مائر ڀينر ماتا پاروتي جي پوڄا آراڌنا ڪن. ڪرشن جنماشٽمي جو ڏڻ ڪرم ڪرڻ جي اسان کي سکيا ڏئي ٿو. گيتا ۾ شري ڪرشن چوي ٿو، تون ڦل جي چنتا نه ڪر، پنهنجو ڪرم ڪر. مون جڏهن آل انڊيا ريڊيو جي پرڏيهي نشرات ۾ نوڪري ڪرڻ شروع ڪئي ته منهنجي پيء مون کي گيتا سوکڙي طور ڏني. مون جڏهن گيتا کولي ته ان ۾ پهريون شلوڪ جيڪو منهنجي اکين آڏو آيو اهو هو ته ڪرم ڪر ڦل جي چنتا نه ڪر ۽ ٻيو شلوڪ جنهن تي نظر پئي جيڪو عزيز تنهنجو به غلط ڪم ڪري ٿو ته ان خلاف به آواز اٿار. انهن ٻن شلوڪن منهنجي زندگي جي رهنمائي پئي ڪئي آهي. ڪرشن ڀڳتي ۾ مائي ميران جي ڀڳتي ۽ پريم اجر امر آهي. مهالڇمي جو ڏڻ منهنجي امڙ پريم ۽ شرڌا سان هر سال ملهائيندي هئي. راجا منسک جي ڪٿا ڪندي هئي. اسان جي گهر مهالڇمي جي ڪٿا ٻڌڻ ايندا ها. ان بعد بيک منجهه جا ڏيئا ٻارڻ لاء ڪيتريون مايون اسان جي گهر اينديون هيون ۽ ڏيئا اچي ٻارينديون هيون، جيڪي رات ڏينهن پيا ٻرندا ها. بيک منجهه جي ڏيئا جيڪي وڇڙي ويا آهن، انهن پراڻين لاء ٻاريندا آهن. انهن جي آتما جي شانتي لاء پرارٿنا به ڪن. سهاڳڻيون پنهنجي سهاڳ جي وڏي آورجا لاء تلسي جو ورت به رکن، جنهن ۾ نه ان نه جل واپرائين. سڄو سال ڏڻ وارن جي ڌوم هوندي آهي. شوراتري به سڄي دنيا ۾ شو ڀڳت پريم سان ملهائين. اسان جي وڏن جو شو مندر آهي، جتي هر سال شوراتري جو ميلو لڳندو آهي. ڪنهن کان اسان چندو ڪونه وٺندا آهيون. پنهنجي هڙان خرچ ڪري ڀولي ڀنڊاريء جو ڀنڊارو لڳائي پرارٿنا ڪيون. مان ته اسڪول جي ڏينهن کان شو جي مورتي پهرين ڪاري ڌاڳي ۾ پاتي، پوء چانديء ۾، ان بعد سون ۾ مڙهائي پاتي آهي، جيڪا ڪڏهن به نه لاهيندي آهيان. ڪا ازغيبي طاقت آهي، جا منهنجي حفاظت ڪندي آهي. بهار جي مند ۾ هولي جو ڏڻ اچي، ميل ميلاپ پريم ڀائيچاري جو ڏڻ، دشمن دوست بڻائي هولي، سڀ چهرا هڪ رنگ ۾ رڱجي وڃن. اسان جو ورثو، اسان جي سڃاڻپ ڏڻ وارن جي هن سلسلي کي اڳتي وڌائيندي مان وينا شرنگي اوهان کان اجازت وٺي رهي آهيان. سدائين گڏ. ڪرشن پڪش جي ٽيج تي گوري پوڄا ڪيون. پاروتي جي پوڄا ڪن ۽ جهولي ۾ ٽيجڙي کي لوڏا ڏياري ڪري ونگو ۽ چانور وجهي پوڄا آراڌنا ڪن. رات جو چنڊ کي ارڳ ڏئي ڪري ڀينر پوء کائن. ٽيجڙي ماتا هر گهر هندوري لڏي. راڻي پوڄي راجا سان، مان پوڄان پنهنجي بر گهر سان. چنڊ نڪتو کنڀا ويس ڪري، اسين ڏيون کير ڪٽورو ڀري. ٽيجڙي ماتا هر گهر هندوڙي لڏي. سانوڻ جي مند ۾ ئي اچي رکڙيء جو ڏڻ، ڀاء ڀيڻ جي اٽوٽ پريم جو ڏڻ. ريشم جو ڌاڳو ڀيڻ ڀاء کي ٻڌي ڪري آشيرواد ڪري ته ٻئي طرف ڀاء جيڪو آهي پنهنجي ڀيڻ جي رڪشا ڪرڻ جو مان سمان جو عهد ڪري. ڦل جي چنتا نه ڪر. جڏهن جڏهن ڌرتيء تي ظلم وڌيو آهي، پرماتما الڳ الڳ روپ ۾ جنم وٺي پاپين جو ناس ڪيو آهي. ڪنس جو ناس ڪرڻ لاء شري ڪرشن جنم ورتو. اسين ڪرشن جنماشٽمي جي روپ ۾ اهو ڏينهن ملهائيندا آهيون. راڌا ڪرشن جي پوتر پريم، مائي ميرا جي ڀڳتي، ڀڳت سڌامي جي دوستي ۽ شرڌا جا مثال سونهري يگ جي داستان جا شاندار مثال آهن. شري ڪرشن جو گيتا جو گيان پڙهي ڪري ڪرم ڪريون ته جيون اسان جو سڦلو بڻجي وڃي. جنگ جي ميدان ۾ پنهنجي عزيزن خلاف جنگ جوٽڻ لاء ارجن کي گيان ڏيندي فرمائي ٿو، هي ارجن! تون هيڻو ڇو ٿيو آهين؟ آتما نه ڄمي ٿي نه مري ٿي. آتما ديهه ڌاري آهي. جيئن پراڻا ڪپڙا لاهي نوان ڪپڙا پهربا آهن ۽ ان طريقي سان وري جنم ٿيندو آهي. جو ڄمي ٿو اهو مري ٿو. ڪرشن جنماشٽمي جو جيڪو ڏڻ آهي مٿرا ۾ ڏاڍي ڌوم ڌام سان ملهايو ويندو آهي. ڀارت ۾ به اسين سڀئي سڪ ۽ پريم سان ملهائيندا آهيون. بسنت پنچمي جا ڏڻ گرپورب جا اسين به ملهائيندا رهندا آهيون. بسنت پنچمي تي اسڪولي شاگردياڻيون بسنتي رنگ جون ساڙهيون پائي ڪري اسڪولن ۾ وڃي ڪري مان سرسوتي ڪلا ديوي جي پوڄا ڪنديون آهن. ننڍي هوندي امڙ اسان کي شلوڪ سيکاريو هو سرسوتي جو، اهو اڄ ڏينهن تائين ياد آهي. سرسوتي مهاڀاڳي وردي ڪام روپڻي وشو روپي وشالانگي the Vidya Mata Parmeshwari Saraswati مهادرشٽا بينا پستڪ ڌاڻي هنس واڻي سمو يڪتا وديا دانم ڪرو مم. وديا ۽ ڪلا جي ديوي جي مهر اسان سڀنين تي رهي. ڏڻ وارن تي مون جيڪو ڪتاب لکيو ان جي لاء جيڪو سهڪار مليو مون کي پنهنجي ماء امڙ ستي ديوي ۽ ماسيء جي ڌيء شارڌا رتن پال جيڪو آهي ڪافي ڳالهيون ٻڌايون ۽ ڄاڻ ملي. بڊي ۾ مها لڪشمي جو ڏڻ ايندو آهي. ان ڏڻ تي نئين شادي شده ڪيل جوڙا جيڪي آهن پلئو پلي ٻڌي ڪري جيڪو آهي مها لڪشمي جي پوڄا ڪندا آهن ۽ پوء پلئو نياڻي کان ڇوڙائيندا آهن يا براهمڻ کان. سورهين تندي سورهين ڳنڍي جيڪو آهي سو سڳڙو ٻڌندا آهيون هيڊ جو ڏيئي ڪري 16 ڳنڍيون 16 ڏينهن اڳ پهرين ٻڌبو آهي سورهين تاريخ تي مها لڪشمي تي ڇوڙبو آهي. مها لڪشمي ۽ راجا منسک جي ڪهاڻي جيڪا آهي سا اها ان مها لڪشمي تي ڪئي ويندي آهي. ستپڙا ٽڪين جو پرساد اسان رکندا آهيون. ان بعد ڀيکمن جا ڏيئا ايندا آهن. پترن جي آتما جي شانتي لاء مندر ۾ يا براهمڻ جي گهر لوڻ جو ٻڪ ان جي مٿان سڪو ٽڪو جيڪو آهي چانديء جو جيڪو آهي يا رپيو رکي ڪري ڏيئي ۾ تيل وجهي ڪري اهو ٻاريندا آهن. رات ڏينهن اهو ٻرندو رهندو آهي ڀيک من جو ڏينهن اجهامڻ اهو نه گهرجي. چوندا آهن ته پراڻيء کي اوندهه انڌڪار مان لنگهڻو پوندو آهي. ان کي راهه ڏيکارڻ ۽ آتما جي شانتي جي لاء ڀيکمن جا ڏيئا ٻاريا ويندا آهن. ڪارتڪ جي مهيني ۾ تلسيء جو ورت به ايندو آهي ۽ اهو اپواس ڪي رکندا آهن، ان ۾ نه ان، جل نه واپرائيندا آهن. ڪارتڪ ۾ ڇوڪريون وري نومي جو ورت رکن، پاڻيء جون لوٽيون کڻي ڪري مندرن ۾ وڃن ۽ تلسيء تي جل چاڙهين. ماگهه مهيني ۾ شوراتري ايندي آهي. اسر جو ويلي کان شرڌالو شو لنگ تي بيل پتر، جل، ڦل فروٽ چاڙهي ورت رکي پوڄا پاٺ ڪن. ڀڳتن تي جلد راضي ٿيڻ وارو ڀولو ڀنڊاري اگر ٽيون نيتر کولي ته ماڻهو کي ڀسم ڪري ڇڏي. ڪاوڙ ۾ تانڊو نرت به شو ڪندو آهي. سڄي دنيا کي ڌوڏي ڇڏي اگر ڪاوڙ ۾ اچي. پاروتي اما جي جيڪا آهي سهاڳڻيون اهي پنهنجي ور جي وڏي آبرجا لاء پرارٿنا ڪنديون آهن. ڦڳڻ ڦولاريو. ڦڳڻ ۾ رنگن جو ڏڻ هولي اچي، چئني طرف گل ڦل ٽڙي وڃن. رنگن جو ڏڻ هولي من ۾ موج ۽ مستي جيڪا آهي سا پيدا ڪري. ڀڳت پرهلاد ايشور ڀڳت هو. سندس پتا هاڻا ڪشپ چاهيندو هو ته هرڪو منهنجي پوڄا ڪري. پرهلاد کي ڪئي اذيتون ڏنيون ته تون ايشور جو نالو وٺڻ ڇڏي ڇڏ، پر پرماتما پنهنجي ڀڳتن جي هر وقت رڪشا ڪئي آهي. هرڻاڪش پنهنجي ڀيڻ هولڪا کي باهه ۾ نه سڙڻ جي جيڪا ان کي وردان مليل هو، ان چيو ته مان پرهلاد کي کڻي ڪري باهه ۾ جي ڀنڀٽ ۾ ويهندس. مان نه سڙندڙ پرهلاد سڙي ويندو. اهڙي طريقي سان جيڪو آهي پرهلاد کي اسان جيڪو آهي ايشور ڀڳتي کان پري ڪري سگهون ٿا. باهه ۾ ٽڪيون پچائيندا آهيون ان مٿان ڌاڳا هوندا آهن، ڌاڳا ڪونه سڙندا آهن. برج جي هولي مشهور آهي. رنگ برنگي پچڪارين سان گلال سان هڪ ٻئي کي جيڪو آ رڱي ڇڏين ۽ واڌايون ڏين. ڦڳڻ ڦولاريو آئي رت متوالي. اسان جو ورثو ڏڻ وار جيڪي آهن اسان جي زندگي جي ۽ جيڪي ريتن رسمن جي اسان جي نمائندگي ڪن ٿا. پنهنجي ورثي جي اچو ته وارثي ڪيون موڪلاڻي ناهي. سدائين گڏ. هري. Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. مهامنتر Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Govind نام شري ڪرشن، ڪرشن ڪرشن، هري هري، گوپال نام شري ڪرشن، ڪرشن ڪرشن، هري هري.